ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن مېنى تىڭشاۋاتقان ئوماق، ئەقىللىق دوستلىرىم. شۇنداق قىلىپ، گۈل پەيغەمبىرىمىز مۇھەممەد سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھايات قىسسىسىنىڭ ئاخىرقى بۆلۈملىرىگە كېلىپ قالدۇق. داۋامىنى تەقەززالىق بىلەن ساقلاۋاتقانلىقىڭلارنى بىلىمەن. ناھايىتى خۇش بولدۇم. ئۇنداقتا سىلەرنى كۆپ ساقلاتماي، تەييار بولدۇڭلارمۇ؟ باشلىدۇق ئەمسە. ئاخىرقى قېتىم سۆيۈملۈك پەيغەمبىرىمىزنىڭ چۈش كۆرگەنلىكىنى سۆزلەپ بەرگەن ئىدىم. قايسى چۈش ئىدى؟ قېنى دەپ بېقىڭلار. توغرا، ساھابىلىرى بىلەن بىرلىكتە كەبىگە بېرىپ زىيارەت قىلغانلىق چۈشى ئىدى. بۇ چۈشكە ئاساسەن، پەيغەمبىرىمىز ۋە ساھابىلىرى مەككىگە قاراپ يولغا چىققان ئىدى. ئەمما قۇرەيشلەر كىرىشكە رۇخسەت قىلمىغان ئىدى، بالىلار. ئۇ يەردە بىر كېلىشىم تۈزدى. بۇ كېلىشىم ھۈدەيبىيە كېلىشىمى دەپ ئاتالغان ئىدى. كېلىشىمگە ئاساسەن، بىر يىلدىن كېيىن مەككىگە كىرسە بولاتتى ھەمدە 10 يىل ئۇرۇش توختاتقان ئىدى. بۇ ئارىدا ناھايىتى كۆپ پادىشاھ، ھۆكۈمدارلارغا ئىسلامغا دەۋەت قىلىپ خەت ئەۋەتكەن ئىدى. شۇنداقمۇ بالىلار؟ سۆزلەپ مۇشۇ يەرگە كەلگەن ئىدۇق. ئۇنداقتا داۋامىغا قۇلاق سالايلى. ھۈدەيبىيە كېلىشىمى تۈزۈلۈپ 2 يىل ئۆتمەي، مۇشرىكلار كېلىشىمنى بۇزدى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام تەييارلىقنى باشلىدى. ھىجرەتنىڭ 8-يىلى مەدىنىنىڭ ئەتراپىدا ياشايدىغان قەبىلىلەرگە ئەلچىلەر ئەۋەتىپ، ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشەنگەنلەر رامىزاننىڭ بېشىدا مەدىنىدە تەييار بولسۇن، دەپ ئەمر بەردى. قىسقا ۋاقىتتا 10 مىڭ كىشىلىك چوڭ بىر قوشۇن ھازىرلاندى. سۆيۈملۈك پەيغەمبىرىمىزنىڭ ئارقىسىدا ئۇرۇش قىلىشنى شەرەپ دەپ بىلىدىغان 10 مىڭ مۇسۇلمان ئىدى. ئاخىرى ئۇلار ھەممىسى مەككىگە قاراپ ھەيۋەت بىلەن يولغا چىقتى. يۇرتى مەككىنى ۋە كەبىنى ئىنتايىن سېغىنغان ئىدى. ئۇنىڭ ئۈستىگە كەبىنىڭ ئىچىدە بۇتلارنىڭ بولۇشى ئۇلارنىڭ كۆڭلىنى بەك يېرىم قىلاتتى. مەككە ئازاد بولۇپ، پەقەت يەككە-يېگانە ئاللاھقا ئىبادەت قىلىنىش ئۈچۈن 10 مىڭ كىشى ئوخشاش بىر يۈرەك بولۇپ، ئۇيۇل تاشتەك ئىتتىپاقلاشتى. قوشۇننىڭ ئەڭ ئالدىدا پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام بار ئىدى. ئۇلار ئۇرۇش قىلماي، ھېچكىمنىڭ كۆڭلىنى ئاغرىتماي، دۇئا قىلىپ، تەكبىر توۋلاپ، يىغلىغان ھالدا مەككىگە كىردى. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە ساھابىلەر ئاۋۋال كەبىگە بېرىپ، ئۇ يەردىكى بۇتلارنى چېقىپ تاشلىدى. ئاندىن ئاللاھقا دۇئا قىلدى ۋە شۈكۈر قىلدى. ناماز ۋاقتى بولغاندا، ھەزرىتى بىلال دەرھال كەبىنىڭ ئۈستىگە چىقىپ، ياڭراق ئاۋازى بىلەن ئەزان توۋلىدى. شۇنداق قىلىپ، مەككە ئازاد، مۇستەقىل بولغان ئىدى، بالىلار. نېمە دېگەن چوڭ غەلىبە، ھە؟ ئۇلۇغ رەببىم ئاللاھ بىز ئۇيغۇر مىللىتىگىمۇ ئەنە ئاشۇنداق غەلىبە نۇسرەت ئاتا قىلىپ، شەرەپ بىلەن ۋەتىنىمىزگە كىرىشكە نېسىپ قىلسۇن. ئامىن. سۆيۈملۈك پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام مەككىلىكلەرنى مەيدانغا توپلىدى. ئەي قۇرەيش جامائىتى، ھازىر سىلەر مېنى نېمە ئىش قىلىدۇ دەپ ئويلاۋاتىسىلەر؟ دەپ سورىدى. سەن ئەپۇچان، ياخشى ئىش قىلىسەن، بىزگە پەقەت ياخشىلىق قىلىدۇ دەپ ئويلايمىز، دېدى. گۈل پەيغەمبىرىمىز مۇنداق دېدى: مەن سىلەرگە يۈسۈپ ئەلەيھىسسالام قېرىنداشلىرىغا نېمە دېگەن بولسا، مەنمۇ شۇنداق دەيمەن. بۈگۈن سىلەر ئەيىبلەشكە ئۇچرىمايسىلەر. ئاللاھ سىلەرنى كەچۈرسۇن. ئاللاھ ئىنتايىن مېھرىباندۇر. بېرىڭلار، ھەممىڭلار ئەركىن، ئازاد. شۇنداق، ھەممىسىنى ئەپۇ قىلدى. مۇسۇلمان ئەسكەرلەر ھېچكىمنىڭ كۆڭلىنى ئاغرىتمىدى، ماللىرىنى ئېلىۋالمىدى، ئەينى ۋاقىتتا قىلغان ئەسكىلىكلىرىنى يۈزىگە سالمىدى. گۈزەل دىنىمىزنىڭ ياخشىلىقىنى ئاڭلاتتى، شۇنداقلا ئەمەلدە كۆرسەتتى. نۇر پەيغەمبىرىمىز ئۇلارغا بىرمۇ بىر كۆڭۈل بۆلدى. ئەمدى كۈچلۈكلەر ئاجىزلارنى بوزەك قىلالمايتتى. موھتاجلارغا ياردەم قىلىناتتى. قىز پەرزەنتلەر ئىنتايىن ياخشى كۆرۈلەتتى. دەل-دەرەخلەر تىكىلىپ، ھايۋانلارغا كۆڭۈل بۆلۈندى. ئاياللار ئىنتايىن ھۆرمەتلىنەتتى. ئوقۇش-يېزىشنى بىلمىگەن ھېچ كىشىمۇ قالمىدى. ھەممەيلەن خۇشال-خۇرام، خاتىرجەملىك ئىچىدە ئىدى. شۇڭا مۇشۇ سەۋەبتىن ياشىغان بۇ دەۋر سائادەت ئەسرى، يەنى بەختلىك دەۋر دەپ ئاتالدى. پەيغەمبىرىمىزنىڭ مۇبارەك چۈشى رېئاللىققا ئايلىنىپ، مەككە فەتھ بولۇپ، ئازاد، ھۆر بولدى. ھەممەيلەن بىر-بىرى بىلەن مېھرى-مۇھەببەت، سۆيگۈ ئىچىدە ياشىدىكى، ئۇلارنىڭ بۇ گۈزەل مۇئامىلىلىرى نۇرغۇن كىشىلەرنىڭ مۇسۇلمان بولۇشىغا سەۋەب بولدى. پەقەت مەدىنىلىك مۇسۇلمانلارنىڭ بىراز ئەندىشىسى بار ئىدى. مەككە ئازاد قىلىنغاندىن كېيىن پەيغەمبىرىمىز مەدىنىگە قايتىپ كېتەرمۇ ياكى مۇشۇ يەردە قېلىپ قالارمۇ دەپ ئەنسىرەپ تۇراتتى. ھېچكىمنىڭ كۆڭلىنى رەنجىتىپ باقمىغان باغرى يۇمشاق پەيغەمبىرىمىز ئەنسىرىگەن مەدىنىلىك مۇسۇلمانلارغا، يەنى ئەنسارلارغا ئۆزى بىلەن بىرلىكتە مەدىنىگە قايتىدىغانلىقىنى دېدى. مەدىنىلىك مۇسۇلمانلار پەيغەمبىرىمىزنىڭ ئەڭ قىيىن كۈنلىرىدە يېنىدا بولغان ئىدى. ئۇلار پەيغەمبىرىمىز ئۈچۈن ناھايىتى قىممەتلىك ئىدى. شۇنداق قىلىپ، پەيغەمبىرىمىز مەككىدىكى ئىشلارنى ياخشى ئورۇنلاشتۇرۇپ، مەدىنىگە قايتتى. مەدىنىلىك مۇسۇلمانلار ئىنتايىن خۇشال بولدى. پەيغەمبىرىمىزنى بەك ياخشى كۆرەتتى ۋە ئىنتايىن ئىشىنەتتى. مەككە فەتھ، يەنى ئازاد بولغاندىن كېيىن ھەج ئىبادىتى پەرز بولدى. ھىجرەتنىڭ 10-يىلى سۆيۈملۈك پەيغەمبىرىمىز ۋە مۇسۇلمانلار تەييارلىقلارنى پۈتتۈرۈپ، خۇشال ۋە ھاياجان بىلەن ھەج ئۈچۈن يولغا چىقتى. مەككىگە ئاز قالغان ۋاقىتتا 100 مىڭدىن كۆپ مۇسۇلمانلار بىلەن بىرلىكتە، لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەل نىئمەتە لەكە ۋەل مۇلك لا شەرىكە لەك، دەپ كىرىپ كەلدى. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام بەيتۇللاھنى، يەنى كەبىنى كۆرۈپلا، ئى ئاللاھ، بۇ ئۆيۈڭنىڭ ئۇلۇغلۇقىنى، كاتتىلىقىنى، ھۆرمىتىنى ۋە ھەيۋىتىنى تېخىمۇ زىيادە قىلغىن، دەپ دۇئا قىلدى. گۈزەل پەيغەمبىرىمىز مۇھەممەد سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەككىدە مىڭلارچە مۇسۇلمانلار قارشى ئالدى. پەيغەمبىرىمىز ئاۋۋال بەيتۇللاھنى ھەج قىلىپ، مۇسۇلمانلار بىلەن ئۇچرىشىپ، ئۇلارغا دىن ۋە ھەج پائالىيەتلىرىدىن تەلىم-تەربىيە بەردى. زۇلھەججە ئېيىنىڭ 9-كۈنى، يەنى جۈمە كۈنى پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام بامدات نامىزىنى ئوقۇغاندىن كېيىن، مىنادىن ئەرەفاتقا قاراپ يول ئالدى. ئەرەفاتقا چىقىپ، تۆگىسى قەسۋاغا مىنىپ، مۇسۇلمانلارغا تارىخىي خاراكتېرلىك بىر نۇتۇق سۆزلىدى. بارلىق ماختاش ئاللاھقا خاستۇر. مەن گۇۋاھلىق بېرىمەنكى، ئاللاھتىن باشقا ئىلاھ يوقتۇر. ۋە يەنە گۇۋاھلىق بېرىمەنكى، مۇھەممەد ئۇنىڭ قۇلى ۋە ئەلچىسىدۇر. ئەي ئىنسانلار، گېپىمگە قۇلاق سېلىڭلار. مەن بىلمەيمەن، ئېھتىمال بۇ يىلدىن كېيىن مەن سىلەر بىلەن مەڭگۈ ئۇچرىشالماسلىقىم مۇمكىن. بۈگۈن قىلغان ھەر بىر ئىش-ھەرىكىتىڭلاردىن ئاخىرەتتە سورىلىسىلەر. كىمنىڭ يېنىدا بىر ئامانەت بولسا، دەرھال ئۇنى ئىگىسىگە قايتۇرۇپ بەرسۇن. ئەي ئىنسانلار، بۇ كۈنۈڭلار قانچىلىك مۇقەددەس بولسا، بۇ ئاي قانچىلىك بەرىكەتلىك بولسا، بۇ شەھەر مەككە قانچىلىك مۇبارەك بولسا، جانلىرىڭلار، ماللىرىڭلار، نامۇسۇڭلاردا ئاشۇنداق مۇقەددەستۇر. ئەي ئىنسانلار، جازانە، ئۆسۈم ئەمەلدىن قالدۇرۇلدى. ئۆسۈمكەشلىك ئىشلىرى قەتئىي چەكلىنىدۇ. لېكىن قەرزىڭلارنىڭ ئۆزىنى، يەنى ئەسلىنى قايتۇرۇشۇڭلار كېرەك. ناھەقچىلىك قىلماڭلار. ئەي ئىنسانلار، ئاياللارنىڭ ھەققىنى قوغداڭلار ۋە بۇ ھەقتە ئاللاھتىن قورقۇڭلار. ئۇلارنى ئاللاھنىڭ ئامانىتى دەپ ئالدىڭلار. ئاياللارنىڭ زىممىسىدە ھەققىڭلار بار. ئۇلارنىڭمۇ سىلەرنىڭ زىممىڭلاردا ھەققى بار. ئەي مۆمىنلەر، سىلەرگە ئىككى نەرسە قالدۇردۇمكى، ئۇنىڭغا چىڭ ئېسىلىڭلار. ھەرگىز ئازمايسىلەر. ئۇلار ئاللاھنىڭ كىتابى قۇرئانى كەرىم ۋە پەيغەمبەرنىڭ سۈننىتىدۇر. ئى مۆمىنلەر، ياخشى ئاڭلاڭلار، مۇسۇلمان مۇسۇلماننىڭ قېرىندىشىدۇر. شۇنداق بولغاندا، پۈتۈن مۇسۇلمانلار قېرىنداشتۇر. ئەي ئىنسانلار، ھەممىڭلار ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى. ھېچكىم ھېچكىمدىن ئۈستۈن ئەمەس. ئۈستۈنلۈك ئاللاھنىڭ سۆيگۈسىگە ئېرىشىش ئۈچۈن ئەڭ كۆپ تىرىشقاننىڭدۇر. كېيىن مېنى سىلەردىن سورايدۇ. نېمە دەيسىلەر؟ ئاللاھنىڭ دىنىنى سىلەرگە يەتكۈزدۈممۇ؟ مۇسۇلمانلار بىرلىكتە جاۋاب بەردى. ئەڭ گۈزەل شەكىلدە يەتكۈزدىڭىز. ئەلچىلىك ۋەزىپىڭىزنى ئەڭ ياخشى شەكىلدە ئورۇنلىدىڭىز، دېدى. ئارقىدىن نۇر يۈزلۈك پەيغەمبىرىمىز كۆرسەتكۈچ بارمىقىنى چىقىرىپ، ئى ئاللاھ، گۇۋاھ بول! ئى ئاللاھ، گۇۋاھ بول! ئى ئاللاھ، گۇۋاھ بول! دېدى. بۇ ۋاقىتتا مائىدە سۈرىسىنىڭ 3-ئايىتى نازىل بولدى. بۈگۈن سىلەرنىڭ دىنىڭلارنى پۈتۈن قىلدىم. سىلەرگە نېمىتىمنى تاماملىدىم. ئىسلام دىنىنى سىلەرنىڭ دىنىڭلار بولۇشقا تاللىدىم. پۈتۈن مۇسۇلمانلار ئىنتايىن خۇشال بولدى. بۇلارنى ئاڭلاپ سىلەرمۇ خۇشال بولدۇڭلارمۇ؟ بىلىمەن، چوقۇم بەك خۇشال بولدۇڭلار. ئۇنتۇپ قالماڭلار، سۆيۈملۈك گۈل پەيغەمبىرىمىز قايسى ئىككى نەرسىنى قويۇپ كەتكەنىدى؟ توغرا، مۇقەددەس كىتابىمىز قۇرئانى كەرىم. يەنە بىرى، بارىكاللا، پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتى، يەنى تۇتۇپ ماڭغان يولى ئىدى. ئۇنداقتا ئۆيدە كۆپ قۇرئان ئوقۇيلى. گۈل پەيغەمبىرىمىز نېمە ئىش قىلغان بولسا، شۇنى قىلايلى. بولامدۇ؟ بۇ بۆلۈم شۇنداق قىلىپ مۇشۇ يەردە تۈگىدى. بار چوماقلارنىڭ ئەستايىدىل ئاڭلىغىنى ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. كېيىنكى سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى ئاللاغا تاپشۇردۇم. خۇشۋاق بولۇڭلار. گۈلئەخمەدىم، گۈلئەخمەدىم، جاندا جانان مۇھەممەدىم. قۇربان بولسۇن جانىم، تېنىم، يوللىرىڭغا گۈلئەخمەدىم. گۈلئەخمەدىم، گۈلئەخمەدىم، جاندا جانان مۇھەممەدىم. قۇربان بولسۇن جانىم، تېنىم.